History maker Balochi. Handige daur to ka main warna jawan ke yani aye cheeza main ka baad main hai to ka pushta shuda har chik main peere na ne 2 darbe tak bitega aha se diwana uti khabardani basta gora nabot ka bilkul rashtaga ka mard me atka bilkul aye chuk uti khabardani basta gora har ka handige jawan ham ba de pas makpa bechara ka main peere na chi kuta ba hama dol be kar aha kuta laish kuta ka chokha baad amri log hasare bya indro Bazar Bardo Dros khas pash rakhta. Ye sab zabar ka paisa nahi tha. Kaisa? Ye doora. Paisa jazam na. Ye doora na tak bara ye ghumi thega. Hani ke main nojwan han chugar kta tha bicha. Hani maashwadi wala nesh ke chhich chomar do wala nesh ke. Hariya ke uthi mobile dal goshe mobile chari bale. Diwana dal gosh rakha. Ek baar. Maujhe jo station ke matlab mardom sham Baloch na. यक्के वा यक बलोची बुआ के वास्ता मतलब आ खुजाम खुजाम चीज़ें यक्के खुजाम चीज़ यक इंसान यक गुमो वग लूटन क्या सरजमा एक बलोची गुशक भी आई तो का लाती चीज़ अस्ता मेहमान नवाजी रस्म दोदा या कहते हैं मायार बाहू ठीक सज्जे ही चीज़ ये खुजाम ये दुरुस्ता कहाँ वार बिकने जब मैं सकापत्तों का या मेहमान नवाजी मैं गोरा बलोचान का हम भी था अरबान का हम भी था پت گرب اگر ابیتا اربانی که هم بیتا یعنی بجار که و یا براتی کمک کتا دومی که براتی لوٹا سیر بیتا میں یعنی ما چھے پاس مانده ہیں کون بیتے گئے چھے پاس کپتے ہیں کون بیتے گئے کہ مارا ہوتا ہی چھو گنجائش نہ بیتا ما گورا شد گئے ہوتی براتی گورا یعنی لوٹتا کہ ما آت کے بجاری ہے برچی میں چوکی سیر کنے یا براتت کے یا گوارزت کے بہرحال آیا وہ تھی گنجائش مطابقہ یا کیا پسی کتا یا کیا دو پاس کتا یا کیا چار پاس کتا مطارت کا مصرف چوئی کل بروڑے ملکیا آزبان کا مالداری کی ماں بھی تا برا پانچا پاس رستا برا سات پاس رستا یا گیشتہ رستا یا کھم رستا یہ ہر یک کی گنجائش مطابقہ میں بلوچی یعنی ثقافتوں کا یہ چیز بیتے گا و هر یک که مالدار و تیجا غازیندار و تیجا هر یک کیو تی گنجایش مطابقه ایه بلوچی لحاظا ایه کمک کنگ بیتاگ و ایه دیگه مهمان نوازی و تی گنجایش مطابقه و تی مهمان نوازی هم کتاگ یعنی ایه درسته هرچی که من رسم رواج سیرانی چی بیتگا یا پرس مرگانی چی بیتگا हाँ वो थी हर यक क्या वो थी इतना मर्चान चो हाँ चो ये ने आलम दीन को शक चीजें के बेदते आहाँ चे दीर बे चे शर का दीर बे ने ये चीज़ आगे शुमा दीर बे उरा सलाम बेदा हाँ शुमा अमराहिया शो जोरता गोने चुवारा सही हाँ ये चीज़ हर वक्त बीतेगा यानी हंडी के दौर तो का میں ورنہ جوان کے یعنی آئے چیزہ میں گا بعد میں حیالتوں کا پہنچتا شدہ ہر چیز کہ میں پیرے نہیں دو دربے تک بیتے گا وہ آہاں کے چیزے ترتیب و فکر بیتے گا یا مہمان نوازی بیتا ہنی مجلس بیتا ہنی دیوان بیتے گا آہاں بالکل وہ تھی دیوانہ وہ تھی کمرزانی باستہ گورا نبوت کا گا بالکل رشتہ گا گا مرد میں آتکا بالکل آئے چھوک وہ تھی کمرزانی باستہ گورا حرکت دا بیتا یعنی بعض دیتگاں اتی جاہاں نشتگاں اورا آہاں بلکل اتی مجلس چمو ہما واحد زبانے کی میں یعنی قدیم زبانے کے مجلس کے بیتے گاں یعنی چو ہما وہ اتی ثقافت مطابقہ آہاں درستے اتی مسئلہ یعنی حل کنا اتی ہر چو مسئلہ ہی بیتا اورا میں اورا درگاہانی منی بازار اسویکان بیتا بلکہ تاکہ منی پیرے نے دورہ بگر دا منی دورہ دار بیاد دیرگا میں عرضی حکومت دفترہ نہ شتا ایک بار میں پیرے نے یاد نبی تا کہ دیرگا میں گورا میں مردوے شتا حکومت گورا وہ تھی عرضی درج کتا رپورٹ درج کتا کہ ایک آرہ بکنے نا ماں وہ تھی ہوا پیسلہ وہ تھی دیوان وہ تھی مجلس ذریعہ چکتا ہر یک کیا میں ہر یک کے یعنی مکران ہے حاس کر دیکھ جاگا ماں چو تارتاب نکتا بلے میں وہ تھی مکران ہے ثقافت ہر وقت ہمی بھی تھی گا آزمان گا
سرکار دفتر میں علاقہ مردوں خاص بل کے ہنشتا پر دیوار دیا ہر یہ کہہ لشتا بابا جرے سے دیوان آرکو تگا وہ ماشی ہنگے جوان ہم بایدے پاس مکپا بچارہ کہ میں پیرے نہ چی کتا با ہما ڈول بکن آما کچھ ہم چیزیں مجھے کہ گوستگیں زمانہ گا بتگا نوکیں زمانہ گا نوکیں میں نسلہ پدری چا آئی علا داتا گا چا بلوچی دور شد گا بعض دیلہ دیا بیتا آ چیزیں چوکا مثلا میں وجہ گا پھانچی ہس کے ہما بجنا آ گب مانا وطا واش نبان کہ یہ نہیں میں جوان ہر چی کہ میں پیرے نے کوانے سے کافی تک نظر تھے تھے یلا عشق تک یا کہ مہمان نوازیا چو توجہ نبان ہر چی کہ وہ تھی سوسائٹیا وہ تھی یعنی کب تک ہاں چھے ہنی جوان کے آ وہ تھی میں باری گا پہ سا وجہ نشا آئے بھی بیتا ہنی کے جوان درستا زورتا سک آئے بیتا مارا یاد کا میر قاسم نوشروانی تحصیلدار نائب تحصیلدار تھوم بھی تھا بلکہ آخرہ تک گوادر ڈی سی ہاں بھی تھا بھلے آدمار کا رشوت اچھی اے بی بھی تھا کہ یہ نام گپتا گوشت گیا یہ بالکل مردوں پریشان بھی تھا ہمیں حپی سارا نہیں جن میں پریشان بھی تھا کہ یہ رشوت نظام چی شاہد اے بی کتا نا شاہی رشوت زیرہ میں اے بی کتا وہاں ایشا نشہ یا اے بی بیتا خاص کر میں ہیرانی بلوستان مردمان تھریا کاشتا میں گورا گیا کیا تھا کہ شو تھریا کا دار گی جو اور ماں مردوں کم کی جو صبح کتا کہ ابا یہ میں گی کاری نہیں ماں یہ کارا دخل اندازی نہ دیں میں چھما چھ دی رہے نشہ ناما گوما مگر ہے ہنی مرچی میں جوان ہما جوانا کہ یعنی ماں گوشتا کہ ہما مردمان مارا امید لبتا کہ یہ جوان روا گو نشہ آنندہ گو نشے سوسائٹیاں رہندہ تو یعنی وطا برباد کرنا ہوتی ہے نہیں وہ جب میں نہ سنا اگر ہر کا بیتا تو درست ہمیں کارا مانگی شتا چھے نشے مانگی شتا شتا چھے مجھے بہت کہ بیجاریاں آشاریاں یہ وڑین چیز کے بلوچ تو کبت گا یہ انو نوکیں زمانے گا چنچو درست پشت کبت گا پشت کبت گا پیسرا ماں ہوتی یہ لوگ بست گا ماں کا توار پہ کتا کہ چوکہ اعلان کتا بسیتا اعلانش کتا کہ چوکہ بعد امنی لوگ حشرے بیا ادرو بازار بردوں درست کس پاش نکبتا کس پاش نکبتا حشرات کا لوگ بات داتا انی حشر آ نی ساگار انی ہر کسا زار ہاو تی لوگا بیبندی نی گوڑا ایوکا لوگ سرا سر بک پی وہ تی لوگا دہرو چی لگی پاندرو چی لگی گوڑا وہ تی تیار بکا یہ وجہ چی ہو جائے شانی مطلب علاس بو گئے کم تر رگے یعنی میں اوشا اصل مقصد وہ اس ہے کہ ہنی پیسر زبر کا پیسہ نبی تھا کسا پیسہ نظام نہ چلتا یہ وجہ کے شاست تو چارہ حد بندی بیتگا حیران کو پاکستان ہے ماں یہ وادی مدن بھی تھی بھلے اے دورانہ تک بارہ گو بھی تھی ہنی گے میں نوجوان ہن چو گار کتا تھا بچا ہنی ماں شوہ دیوانا نشت گئے چین چو مردوں ماں نشت گئے ہر یہ کہ اتھی موبائلہ درگوشے موبائلہ چاری بھلے دیوانا درگوش نہ کھا اجبار دگر کارا کار نداری ہنی میں گورا پیسرا کہ یک مرد میں وارا وار تک دو مردو آتا گورا یہ کچھ تھا تو وارا گا بار گو بے وارگا بار آنے کی جوانے نشتا ہے یوکا وارگا بار صحیح نہیں دوگی کا نمشی بے وارگا بچہ یہ ایش یعنی یہ پکر ہے چھا بے حیال ہے آئیے دماغ یہ چیزا کار نہ کھا کھا منی کار چیئے بھی تھا یا منی پیرے نہ چیئے کھتا بچے بھی کھنا بچے چوک ہوا یا حچے ترتیب کھا وہ ہمیشہ بسو چیئے کھا منی پیرے نہ چیئے کھتا بہما ہما کار کھا منی پیرے نہ کھتا بہما یہ بھی کھنا منی ملک کا نظام چی بھی تھا قانون چی بھی تھا کار چی بھی تھا میں پی رہنا یا کہ دومی کے کمک کتا دومی کے مدد کتا با دے ہمیں ڈولا یہ چیزا وہ تھی بے حیال چھ بابا تو وہ تھی ثقافتا بے حال بابا ہر وقت یاد بھی کرا ایشو جی یاد کرنے کے واسطہ نوکے نسلہ و بے حال کتا گا ہوا کہ وہاں گا اسکولہ کالج ہاں وہاں اندہ حالاں کے اشاری زندگی ہے تو کش ہوتے گا نو ایک کلہ کو کچھ گا ایک کساں کم میں تعدادی ہے کہ پشت کب تک یہ کچھ ہم وڑا شمعے پہ میں کماشے مردوں میں تجربہ کارے مردوں میں معاشرہ سوسائٹی تو کشمے بلائیں کردارے
سلاح و بناح بازیں دیوان و مجلساں کہ شما گوم بتگے بازیں مردمانی سلاح و بناح کتگا مدد تو کمک کو راشونی کتگا گوڑا اے نوکے نسلہ تا کہ شنا سرکنگے واسطہ کجام کجام کاراں کجام کجام چیزاں ربان کہ آ نوکے نسلہ نوکے نسل چاوتی کما شانی اما کے دو دو ربیدگے آنی رہبندے چراہاں چی مسئلی پیچھا بھاوا اے چیزا لوٹے کہ نوکے جوان بازے اے چیزا گیشتے محنت بکران پرچہ علم آہن دیما گوستا آو یعنی آہن دیما کہلو ہاتھے علم توکا ہے بازے آہ اے چیزا ماہر تر بے ماں آہ یعنی اے چیزا کوشش بکران کہ میں دوبرات مڑی ماہن سول صلاحہ چھتو بکنے ماہ چھتو ہن صلاحہ بکنے ہن چکا بچارا کہ میں ہن چھو مردوانی جنگ میدان کی بیتا کا جنگ بیتا چیز ہے چار مورتا یا پانچ مورتا یہ چیز جیسے منشی محمد شانی وہ آج ہیں جنگ بغیر یا میں آہورانیہ نہیں جنگ بغیر تاکہ میں پشامگیہ نہیں جنگ بغیر میں سہل سلا یہ کماشا پیرینہ شیحان وغیرہ عالم دینہ ہاں چوکتا گا کہ بالکل آہاں میزان سرا برابر کتا گا یعنی ماں ہاں گوشے کہ میں نوجوان ناصل ای چیزا پکر آہنی ایر بی بی بلے برحال آدینی کا ہیچ کوشش کھانا گانا برحال مت چھے گندگان یہ اتبارا چھے آثار کہ آج چھے کوششی بکنا تاکہ اوٹی براتا یکے بایدی کشتیاں سوار بے با اوٹی براتا اتفاق بے با گو ملکتو کا آمن پیدا کھنا بلوٹا ملکتو کا آمن کہت آہنی واسطہ خیر برکت کے آہنی واسطہ یعنی وشے زندگی پدا شروع بھی آہلی واسطہ اب سکھا نہیں ہو جائے نام چھو نہیں آئیر بتا اسے تاریخی پشدرے یا راج دفتری پشدرے ہستے ہیں رحال میں پیرے نہ بات برا ایوے گا آپ کو تھا کہ اس پی کہان اب سکھان بھی تھا اچھا ماں بلوچ یا ماں ہنی ماں اے مند مردوں تم پہ مردوں اے بیٹ مردوں ماں اسے حافظ جا تیچ مردوں اسے آسپ جا حافظ ہن ہے نا جا میں پیرے گوشا آدمان گا ہور بازی بیتا یا کہان مدنے کہانی بیتا قدیبی یا مرد میں ہمیں حفظہ سوار بیتا گو یا ماں سے ماں سولک بلکہ کہانی تو کار ہوسا تو جیتا گا ماں سولک کہ ہمیں کھلا میں ذاتی تاہی پچھے اوشی آئی یا یلا کھتا چھو بودا آپا ہوتی حفظہ سوار بیتا ہے تکر رہن دفاع کا راستہ جیتا گی حفظہ میں ماں سولک یا بعد آپا داتا جیتا گی دو ماں ہورات کے ایک کہان نام ایک تا حفظی کہان ہسٹری میکر بلوچی اچھو نا ہمیں کہان سلط نام جو کہان سلط نام یہ ایک تا یہ تا کھلاتی ہم اب سکھان ناستے ہیں کھلات یہ کھلات تاریخی کھلات دو بیت گا یکی کھلبری کھلات ہے یکی اب سکھان ہوتی کھلبری قدیمی کھلاتی بیتا آشیرد کھلبری ہیں کھلبری ہیں شیرو شیرو افضل افضل تنگا تنگا جیان جیان آدم آدم براہم براہم رگار یہ کھلات ہم یہ بیتا دیا کلاتی میر دی محمد ہے بیتا دا انگریز آگوں بیتا آئیے گیٹ دوئے مدنے منا ہو یاد بیتا کہ مدنے دروازگی پیر بیتا کہ یہ گیٹ پا بیتا کو بند بیتا یہ گیٹ مدنے مہا دیتا ہار داریں سیم ہا یا ہو چاپ چاگر دا جاتا بنا انگریز آ پدا گوں بیتا یہ کلات پدا انگریز آوالا ہاں بیتا نا ہم نے پولٹیکل ایجنٹ نہ بیتا انگریز ہے بلا برحال شانی یہ ابھی کلات انگریزہ گھوم بیتا اچھو مند کلات انگریزہ گھوم بیتا اسے ہاں گھوم بیتا باقی کلات موضوع دو کلات بیتا مگو یکیا کولبر کلات بیتا یکیا اب سکہر کلات بیتا دو کلات بیتا کولبر ہوں نام پشتا چھیں تاریخی چیہا کہ کولبر پر چھیر کنا کولبر میں پیرے نہ عمرہ کیسا کتا ماہ میں پیرے نہ گورا نشت گئے گوشی کولبر ہاں چو مالدار ہمی چو باز دستا ہودا ہمی چو مالدار رہتا کہ شاہنی بوز جیسا مانا ہاں چو یاد کھاں کہ گوہرام مرید بیتا گوہرام شہدو بیتا واج پیر بخش حیر اللہ بیتا محمد حیر اللہ بیتا محمود قائمہ بیتا بیجار قائمہ بیتا یعنی ادا واج شاہ محمد بیتا واج شاہ محمد پہ یعنی ادا کولبرہ مالدار سک باز بیتا جی چھجی تاریخ آو پیسر واج دودہ بیتا پکیر بیتا رئیس بیتا شامرات پہ ادا باز کولبرا سک ماردار سک باز ماہ بیتا بری بری نی حچے ہورا گورتا کہ ہمی چو اے گونڈے ماردار پاس تک ذات گا شاید نامش کتا گا کول
کالج کتگا پس داد تگا کالج آور تگا می کال دو کال برا بورت تگا شیا می کورا بورت کورا بورت تگا می کالج کو بورت تگا شی نامش کتگا کال بار کالی بورت تگا نه می فسان شیا کالی بورت تگا بورنی کال باری هم ما دایگا ما را هم چوگا استاد پیره الله والا دیگر نام هایی کرده بیته یا که کال بار همی نام هایی کرده بیته یه وجه نهنجه مثلا کوری ایشیا ایداش می تی لوگه کشا اوتا که کشا گذاشته این تی یاده چوشیه آریت کا مزنه کیا باز یادگاریں آری بود تا که شما وقتی کسانیه عمر دیست که ات تاریخ مزنه آری بود تا چه تاریخ همه تاریخ خانی که دم آشوا گفته که نبود چونتا بیتایی نداشت تا ما ای هم دیتا کل برا هچه هات آری آوتا که میں واج جیسی ہونا کہ لوگ آگا جب یک تقریباً یک پوٹی آگا چیز بیتے آج لوگ دو گیت پا بازار آپا بھی ہمی چو ظاہر نبی تا ہمی چو آت کا چیز دوئے کورا ادھا وجہ اللہ تے کہان نستا کہ پیسرہ تو گا پایتے اب سکھانے وہ تی کہانے اے کہان ننو استا یا پیسر آگا شاہ آبادی بتا تو چونے آبادی بتا کشت کشاری چیز بتا بلے ادا وحد زمان کا کشت کشاری بھی تک مانو کا محنت کو تھا ادا پاکستان ہے راشن کنٹرول چھین چیز اگا آت کا اور مانو کا کم رستا اچھے بار دوار اگا ہشت کیلو دان دیا بھی تک کنٹرولا اور گیشتر کا سر آتا مانو کا محنت زیادہ زمینداریا کو تھا ادا برنج میں یادا برنج مانو کا کشتا گلہ شاہ کشتا پی مادی شاہ کشتا، گینیچ کشتا، پیل پیل کشتا اور کورجو بیتا یا اپسکان بیتا یا گواتلت بیتا وہاں جلالانا آورتا میں پیر دی محمد آورتا آبری کورجو بیتا گواتلت گلہا کشتا، بانو کوتی سالانی راشن چا زبینہ پیدا کتا ہر یک کے اوٹی زبینداریت چا راشن پیدا کتا ایران راشن دنیت کا انو گلا ہو جا سواب چی ہیں گب تی دفعہ مجھے ببخش کہ میں گن دیں کہ انو سہولت ہا بجلی ہا آپ ہا موٹر بور اچھا بلے انچو کہ شما گب جنے ماں و ندیس تگا کہ زمین آباد بتا گا بلے ہمیں محنت کے کم بتا اسی وجہ چی ہیں مطلب زیادہ مردم آسراتی رستا آرام پسند مردم بتا گا یا دیکھے بجے کان شتے گا بچہ ہنگے دور مردم آرام پرستے چھ باوجود پیسرا کیشے در کسا باز نبیتا نبیتا ہوا پس آگا پسی بیتا پسی دکل دارا بیتا پسی کمت چار دارتا نہیں پاچنے بیتا پس کمت دکل دار بیتا گوک کمت تقریبا تو ظاہر ہے کہ اگا ہش کل دار ہپ کل دار بیتا خوش ترے دوسرا سیسات کل دار بیتا گیشتر بیتا اگا دوسرا در نام لے بیتا بلکہ کم تر بیتا نے آنے بچہ آنے مانو کا زمینداری علاقہ تک تو ہیرانے گاڑیاں شما ہوا تھا گا بگندے کا روچے ہزار گاڑی بفتری اے مردوں کے تجارت کرا اسی گاڑی والا شما یا چکرے مارا لکھ کے کلدار فائدہ کے ڈیور گوشی مارا یا چکر یا سہ ہزار دا کلینڈر گوشی مارا چکر یا ہزار روپیہ دا آو ہنگے فائدہ چھ زمینداری اگا یہ فائدہ وہ گیشتر کرا یا دکاندار بھی ہوتی دکان آڈکان گیشتا پائدہ یا رسی چا زمینداری آنے ہریا کے چاری کہ ماں زمین آگا سالے پاسلا جوڑ بکنا آگا یا روچے کار بکا گاڑی سا سال پاسلا دوئی چودہ پیدا کن بچہ اگر لکھے پیدا کن آنے میں مدن زمیندار شہرستان ہے گا نا یا پول آباد بگر گومہ زی بگر مرانٹ بگر بوستان بگر ایشان زمیندار کا ذرا بہا کنا سالی لکھے کلدار نہ آیا بہا کنا گیشہ بہا نہ کنا اید سالیاں وہ تقریبا ہمیں منی دکان والا آیا اذا کار پتا یک ماہ یا بلکہ دکان والا آنی ذر شش لکھا گیش بھی تگا ہمیں میں دے میں گا کما دیت تگا بلکہ دکان والا گیشتے پائدہ ہاں رستا چا زمیندار آہاں گیشتے پائدہ رسی لہنی محلو گیشتے توجہ دا کہ مرا کجا گیشتے پائدہ برسی وہ ہوا کارا جی گا یا حریجی سے چونتے ہیں پیدے حریجا ہندوستان بیتا ہاں کار کتا چا ہندوستان آباد مرا بسرا بیتا بسرا آباد کویت ٹیل ابوظبی ٹیل درد کا کویت ٹیل درد کا گتر درد کا محلو کا دوستار بستار ہوں گا
رجوکتہ روح داتا ہما گو شتگا ناتیا ہما گو رو پاسپورٹ رستا نشتگا ہما گو جامنندہ نشتگا لاتے ہمیں دا مکران ہے بیلٹا و ایران بلوستان پاکستانی بلوستان دا کاروار کنا ہوتی یعنی برحال چھ زمینداری ہے گشتہ پایدہ چھست کنا یا ہوا دے بلوچان دا تجارت کتا گوادرہ داری ملکان شتگا آہانی آ زمانہ کے تجارت یا باپار چھی بھتا کے بلوچان کتا بھرے آ زمانہ کا میں دورا گوادر بھی تا سلطان ہے بھرا ہم یاد کا سلطان ہے بھتا گوادر گوادر والی بھی تا گوادر نحادی بھی تا جا گئے میں مردمہ ادا گریبہ تھگرد بورتا پیش بورتا وادار شتگ بورتا چاہو ماہی کی جارتا ہوتی گریبی کتا وانچو ہوتی چو کلاب داتا ہوتی روزگار ہمیں چو ہوتی ہما کول مردے کا رس و مرس بھی تا ہمیں چی زندگی بھی تا وہی تو جا خلیجی ملکاں بازیں جا گاں شتے کے ترتاب کتا او دا بلوچانی تو زند دیستا آو دا بلوچ کے نشتے گاں ہوتی چوکے شوانے تگاں تعلیمی آفتاں ہوتی کار روزگار رکھنے گاں آہانی دنیا ایک ہے تھا کیا ہی ایک ہے مقابلہ ہستے ہیں انہوں گئے کہ درگورہ ہمیں بلوچ نشتہ روزگار کرنے گئے دیکھیں قومانی مقابلہ کت کرنا وانگے والا روزگار ہے والا باپار ہے والا بچہ ہرچی کو ادھر لوکل ہیں ہرچی بلوچی ادھر لوکل ہیں امارات ہے یا کہ مسکت ہے یا کہ بحرین ہے کوئی تا دانگی دانگی غطرہ دانگی دانگی میں بلوچا لوکل ادھر رستا ادھر پاسپورٹ رستا یعنی بلے ادا امارات بلو تقریباً سک باد رستہ بحرینے کا سک باد رستہ مسکت ہے بلکہ صدتوں کا یعنی ہفتاد بلو چاہ ہم گیشتر چاہ عرب عرب کم ترہ یعنی یہ شوانی زندگی بلکل خرچی کہ او دے لوکل ہے امارات ہے میں چارتا ہے میں وارسا میں چوکا میں براتا ہاں زندگی بلکل سٹا راتی چوک پیٹھولا کھا رہا ہے لہتیا شرے زندگی و ڈاکٹری و شرے جامع پاسا تو درستا شرے روزگار شرے ترہا چست کرنا وہ ہر چیز کے میں عید کے براتا ہوں کہ باغاں کار آیا باغاں کار آیا ہاں چھے جاگا ہس آنی چاہنے سے کو جا آنی کیسے تھا کو جا ارباب شرے بچے ماں بہتی ملکہ بچارے کیا مرد میں نرم طبیعت ہے کہ گرم طبیعت ہے میں چیزی بروز تھی کہ بدوہ نہیں کارا بھی تھی کہ ماں بری بری شنی باغا کشت گئے ہیں ماں جس کو تکا کہ چوکہ شبہ جاگا چطور ہے شبہ سرحیش چطور ہے شمارا دا شبہ کار شبہ ارباب چطور ہے شبہ تعلقات چطور ہے بعض امر گوشتا میں دو بنگالی ہیں رمانا ماں باغیا کارا ہیں میں شش شش ماہ بارے بدو ترہا نہ دا مر ترہا نہ دا بزگی ہوں آو ماں کے زار لوٹے بنگالی زار لوٹا بھتی اگالا کشی جان بنگالیا جان تو نے موتک تو جندے جمجھے تنہائی بھی دے اگالا چھت پمنک ہے موتک توقعی بھی نہیں ہوگا ماں بلو چھت مانے جنے میں تر جنان گو ہاں عربا گوشتا ماں بدو اور بدو پتھار تھا نیت کر دیتی بلو چی بلی بجن بلو چی بلی جان تو ہاں نے وہ دا حچے مردوں ہس کے محتاج ہیں باغاں کارا ہیں تکلیف ہیں او دے لوکل مردم بلکل شر رہا ہوں او دے امیر شر مردم ہیں او دے شیخ شر مردم ہیں خلیجانی وہ تھی میں قومش ساک دوست با وہ اگر ماں چارتا میں جاگا اگر بی بیات کہنا میں وہ تھی پہ گروشی میں قومہ چون انچو نظرہ نہ چارتا کہ مارا ایڈال نظریہ چارا ہاں جی تو بلوچ ہے گپا ہے من تو ماں پیسرا بلوچ ہے جوست کو مطلب بلوچ آگایا جاگیا بی عزتی بی شرپی بھی کچھ ماں بلوچ ہے مردمی امانی بی عزتی کو یہ نفسیات مطلب دھگے قوم آنی تو کا یہ بلوچ ہے مطلب فرق چی ہیں کہ ار جاگا بلوچ کچھ ماں بلوچ ہے مردمی ہاں بات برا ہے یا کیا کہ میں رتا گوں یا پنجابیہ میں رتا گوں یا عربیہ میں رتا گوں یا غیر قومی آمدن چھے ماں بلوچی ہے منا ممڑے گو وہ عربان جندہ گوشتا کوئی چھے بلوچا یا کی حیبار میں دیئے یا کی بلوچا ممڑے گو بدین الفاظی ماں گوشتا وہاں کدی وات بچھا رہے کھا
چو نمن نیت ای زمیر نمن نیت ای نفس نمن نیت تو من حرام حبر بگوشه بچه یعنی مارا شک ای واش نبید چه حبر کسا واش نبید نه جیو اچکو مردو وطی واسطه واش نبید دگر اگا همه رول بسوچی دگر واسطه هم یعنی سلی حبری واش مبید باید گایبان تعرف واجه پیس را سستم ایترا واجه سکسا با تعرف کنن دگر باز تو ما می سوچتا تو ما ملاقات بکنا بیچارہ بلے دیگه یک مردمی اما ذکی میٹنگ تو کا یک کوری بھی ذکر کو نا کہ کور اچ نہ گندے بلا چار ہی چیزا ٹائم چار چار تک مردوں میں گپ جت کا تو منی کوش زیادہ بھی کہ ایگم ملاقات بکنا بلے چے کہ چوں کہ روایت استے میں نالج تو کا استے ہر چیز سربرا بھی سرپرست بھی یا فیصلہ کنو پہ مردم بھی تیڈل نے واچ کر میں تو کم کے او در راگ ہوس تھا مردم میں دل دگے ڈول بھی نا چے مکسر میں تجربہ ہے تو کم تھا واجا کنڈا نندے ریت کے ان ادا ما مختلف چیز کو مودی واجا درد پہ ہوشتا تھا مر وشت کن کے دل باز ہوش ہوئی یہ مطلب بلوچی ٹریڈیشن میں اصل ہم دادی تکرا باقی دگے کسان ایک سوال اس سے کہ یہ کشگورا چونے قوم میں مطلب زیادہ تر مردوں میں نشتے گئے شمی گورا زیادہ تر بلوچ ہیں بلے قومیت بھی کسی اس نے بچا ایک نشتگا خیر گورا یا کوہاں جبلہ نشتگا جی ما چو رشتہ مطابق درست یادوار سے جی بالکل زبان درست یادوار سے زبان ہر زبان میں وہ ماہ نے اگر اے بارڈر ہے مرد ایران پاکستان مرد یا ایک وہ آدم ایران آپ رو ایدم پاکستان رکھا ہے بل آدم مرد آدم مردوان ما ایدم ہے گا درم میں ناکزہ تریزات سیاد وارس بسیر سربار درو ہو رہا مہنے بلکہ ہنے مادہ پوچھے آہ نوجوان سیرہ ادھر ہو گیا پتہ اما دیما پرچہ مدرس سیاد وارسے رشدار مارا ہج ڈولا اچھا دیکھے غیر قوم میں گورا نہیں قوم میں تو تصور نہیں ہوتا اینا ہیچ ڈولا بادرست یکی عزت غیرات سانگ ہسٹری نیکر بلوچی وغیرہ